الرحمٰن الرحيم انا اعطيناک الڪوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر صدق الله العلي العظيم وقال عليه الصلاة والسلام كل امتي يدخلون الجنة الا من ابا قيل ومن ابا يا رسول الله قال من اتاني دخل الجنة ومن عصاني فقد ابا وقال عليه الصلاة والسلام من يرد الله به خيرا يفقهه في الدين وقال عليه الصلاة والسلام تبركت بالقرآن فإنه كلام الله وخرج منه وقال عليه الصلاة والسلام دخلت الجنة في ليلة المعراج فسمعت فيها قراءة القرآن وقال الله تعالى بشان حبيبه الكريم إن الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سڀ ساٿي بآواز بلند درود شريف پڙهو. اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد بناصيت وجه وجيه محمد ڪريم محمد رحيم محمد شفيق محمد سڀ چئو سبحان الله محمد جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو سبحان ٻئي هٿ ٻئي هٿ مان درود اهڙو شروع ڪيو آ جي رب راضي ٿيو ته محمد جي درود جي صدقي سڀني کي معاف ڪندو. 3 ڪلاڪ 10 منٽ جو مان وٽ درود آ هر جملي ۾ مٺي محمد جو نالو آ. اڄ ته 12 ربيع الاول جي رات هجي ها، ڪنڊياري جو چوڪ هجي ها، هي ايڪو سائونڊ هجي ها. عشاء جي بانگ کان درود پڙها، فجر جي بانگ تائين درود هلي ها، دنيا کي پتو پئي ها ته ديوبندي درود ڪيئن پڙهندا آهن. ڏاڍيان نه ٿا چئو سبحان الله زور سان. هاڻي ته فوج به سگنل ڏئي ڇڏيو آهي ته 2018 کان پوء پاڪستان جو وزيراعظم مولانا فضل الرحمان، سنڌ جو وزير اعليٰ ڀائو راشد سومرو، آء جي سنڌ پوليس سائين عبدالقيوم هاليجيء وارو، نوشهري جو ڊي پي او سائين عبدالرحمان ڏنگلا، ڪنڊياري جو ايس ايڇ او ٿا ڪيون سائين عبدالعليم کي، پوء ڏسان ٿو نماز نه پڙهجانء. نعرہ تڪبير نعرہ تڪبير جمعيت علماء اسلام جمعيت علماء اسلام نعرہ تڪبير. ثم صعد ثم عرج الي السماء الاول والثانيه والثالثه والرابعه والخامسه والسادسه والسابعه الي سدرة المنتهى فيقول الله تعالي تقدم يا رسول الله. تقدم يا رسول الله سڀ ته چئو سبحان منهنجو واعظ شروع آ پر اڌ عربيء ۾ آ توهان جو زور وري انگريزيء تي آ B com C com T com one com پڇاڙي ناڪام ماڻهو مري ويو سنڌي ختم پشتو ختم اردو ختم انگريزي ختم وڏي ڳالهه ته قبر ۾ ٻروچڪي به ختم. قبر ۾ عربي ڀٽائي ٿو چئي ڪيچا ڪيچي آيا هي پڻ ڪيچ سندن آئون سنڌيا ئي نه ڄاڻان هو ته عربي پيا پڇن چئي ٿو مان کي سنڌي نه ٿي اچي قبر ۾ ته عربي پڇندا آئون سنڌيا ئي نه ڄاڻان هو ته عربي پيا پڇن من ربک ومن نبيک وما دينک هي ٻولي ٻاروچن پر منهنجي اڳيان تن شلوائي ويندي نه ٿي. الحمدلله شاھ عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جي درگاھ تان تمام لنبو چوڙو سفر ڪري سائين عبيدالرحمان صاحب جي اچانڪ دعوت تي دين جي نسبت سان هن جلسي ۾ ملاقات جو شرف حاصل ٿيو آهي. هن جلسي جي نگراني استاد العلماء سر تاج العلماء عالمن جي مٿي جا موڙ سائين عبدالعليم صاحب ڪري رهيا آهن ۽ ڪافي بزرگ انشاء الله شام تائين هن جلسي ۾ ايندا انهن جا بيانات ٿيندا الله پاڪ کان دعا آهي ته الله سڀني جي حاضري کي قبول فرمائي سائين محمد موسيٰ رحمة الله عليه جيڪو هي محمدي باغ لڳائي ويو رب العالمين ان فيض کي عام فرمائي. قرآن جو توارو جاري فرمائي. مان توهان جي سامهون هڪڙي ننڍڙي سورت تلاوت ڪئي آ. ان سورت جو نالو سورة ڪوثر آ. ان جي پهرين آيت ۾ آهي شان محمد. ڏاڍا يار نه ٿا چئو سبحان. سبحان الله نه چوندو مان اسٽيج کان هيٺ لهي ايندم. ڏاڍا ٿا چئو سبحان. ٻه ڪلاڪ. ٻڌايو 20 منٽ آ پونو ڪلاڪ آ ڪلاڪ آ مون کي هاڻي ٻڌايو. ڪلاڪ منهنجو پورو ٽيم آهي ان وچ ۾ اسرائيل آيو ته به مان نه لهندس. سو سائين عبدالعليم ڏنو آ سڀ چئو سبحان. پهرين آيت ۾ آ شان محمد. ٻي آيت ۾ آهي پروگرام محمد. يار ڏاڍيان نه ٿا چئو. لڳي ٿو ته مون کي اسٽيج ڇڏڻي پوندي. محمد جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. توهان جو مون کي جپو ڏٺو آ ته توهان پريشان ٿي ويا آهيو. سيٺ ساڳو آ ڪيس به بٺل. هن جي لڳي ڪو ڪربلا مان آيو آهي. پهرين آيت ۾ آهي شان محمد، اسان کي جان ملي محمد جي صدقي، مال مليو محمد جي صدقي، رمضان مليو محمد جي صدقي، قرآن مليو محمد جي صدقي، او ڪنڊياري وارا اسان کي رب مليو محمد جي صدقي مليو. محمد جا عاشق ڏاڍا جو زور سان هر شيء محمد جي صدقي ۽ اسان جو عقيدو آ ته جي رب جو ذڪر ڪرڻ ثواب آ نه ايئن مٺي محمد جو ذڪر ڪرڻ به ثواب آ. اها جاء ڪهڙي آ جاتي مٺي محمد جو ذڪر ڪونهي. آدم عليه السلام جي توبه ۾ مٺي محمد جو ذڪر آ. نوح عليه السلام جي ٻيڙيء ۾ مٺي محمد جو ذڪر آ. عيسيٰ روح الله جي بشارتن ۾ مٺي محمد جو ذڪر آ. نبين جي زبان تي محمد جو ذڪر، عالمن جي زبان تي محمد جو ذڪر، شاعرن جي زبان تي مٺي محمد جو ذڪر، آسماني ڪتابن ۾ مٺي محمد جو ذڪر. رب ٿو چئي، ورفعنا لک ذڪرک، او سهڻا! ڪائنات ۾ قدم نه رکي، سڄي دنيا مان رب تو محمد تي مست ڪري ڇڏيو. زور سان هر جاء تي محمد جو ذڪر آ. حضور جي اما امڙ آمنه فرمائي ٿي حضور منهنجي پيٽ ۾ آيا اوڳرائي ڏيان ته عطر جي خوشبو. ڪنڊاري وارا تون به ماء جي پيٽ ۾ رهيو آ مان به رهيو آ. اسان ماء جي پيٽ ۾ ذري هيڏي پستيون ذري هيڏي پستيون جهڙو ڪرڪيٽ ويڊو کيڏي حرام جو ماء جو سڀاء. پر حضور امڙ جي پيٽ ۾ آيا ته رحمت جون لاٽون. اما جي فرمايو مان کوهه تي پاڻي لاء وڃان، پاڻي مٿي اچي مان آمنه جي قدمن جا سلام ڪر. آمنه! جهڪجانء نه، دلو نه لٽڪائجان، تنهنجي پيٽ ۾ اهو ٻچو آ، جيڪو ساري ڪائنات کي رب جي در تي جهڪائڻ آيو آهي. اما ٿي چئي مان ٻڪريون چارڻ وڃان، جبلن مان آواز اچي، بشريٰ لڪ يا آمنه! آمنه مبارڪ اٿئي، تنهنجي پيٽ ۾ اڳين جو سردار، پوين جو سردار، نورن جو سردار، نارن جو سردار. آمنه اهو ٻچو ڄمئي نه، ان ٻچي جو نالو ئي محمد رکجان. يار ڏاڏا ڇو نه ٿا چئو سڀاڻ ڇا نالو رکجان؟ محمد، ٻه دفعا ٿا چپ چميون ڏين، محمد. سبحان الله. ٿورا اسان جا اڻ پڙهيل ماڻهو حضور سائين جو نالو وٺندا ته پوء آڱوٺا جهڙو وائبريشن هجي. رب ٿو چئي ملا تو وارا آڱوٺا ليٽ پهچندا، نالو ئي اهڙو ٿو رکانس جو وٺندين ته چپ چميون ڏيندا. محمد ڪيڏا سهڻا اي نام محمد ميڏي دل the تار هلائي. ڏوهي چپ چمدين جڏهن نام محمد آ. مولا ان جو نالو محمد ها جي محمد جي معنيٰ سج تعريف ڪري، چنڊ تعريف ڪري، ستارا تعريف ڪن، فرش تعريف ڪري، عرش تعريف، ساري ڪائنات تعريف ڪري. ڪنڊياري وارا محمد ان کي چئبو جنهن جي عرش وارو رب پاڻ پيو تعريف ڪري. حضور فرمايو مان پنهنجي امت کي ڇڏائيندس يا رسول الله! ڪيتري امت ڇڏائيندؤ؟ اڌ، ٽيون حصو، چوٿون حصو، ٻڌجا، حضور ٿو فرمائي، الا ترضيٰ واحد من امتي في النار، منهنجو هڪڙو امتي جهنم ۾ هوندو، مان راضي نه ٿيندس، سڄي امت ڇڏائي جنت ۾ وٺي محمد پورائي. ڀٽائي ٿو چئي، ثمر جنين ساڻ، اڙي هوت به حمايتي تنهن جو. چئي ٿو نبيء جو ڪلمو پڙهيو ٿي، شرڪ نه ڪجان، ٻانهون ٺوڪيندو جنت ۾ هليو ويندو. ثمر جنين ساڻ، اڙي هوت به حمايتي تنهن جو. کڻي شفاعت جو جهنڊو هٿڙن ۾ پنهل ايندم پاڻ. پوء ٿيندي روح رهاڻ لحظي منجهه لطيف چئي. ايڏي شان وارو نبي اسان کي هر شيء چونڊي ڏنئي. قرآن ڏنئي ڪتابن جو سردار، رمضان ڏنئي مهينن جو سردار، شب قدر ڏنئي راتين جي سردار، جمعو ڏنئي ڏينهن جو سردار، مٺو محمد ڏنئي نبين جو سردار. او ڪنڊياري وارا! روزا سڀني کي مليا، رمضان اسان کي مليو، ڪتاب سڀني کي مليا، قرآن اسان کي مليو، ڏينهن سڀني کي مليا، جمعو اسان کي مليو، راتيون سڀني کي مليو، شب قدر اسان کي ملي، دين سڀني کي مليا، اسلام اسان کي مليو. او ڪنڊياري وارا! نبي سڀني کي مليا، پر نبين جو سردار محمد اسان کي مليو آهي. محمد جا عاشق ته ٻئي هٿ بلند ڪري چئو سدا ٻئي هٿ ٻئي هٿ انا اعطيناک الڪوثر اهو شان محمد آ. فصل لربک وانحر اهو پروگرام محمد آ. امڙ آمنه ٿي فرمائي جنهن جو مٺو محمد ڄائو ڄمڻ شرط سر سجدي ۾ آ. ڄمڻ سان سر آڱر جو اشارو مٿي ڄمڻ شرط ڇا ٿو چئي لا تسجدوا للشمس ولا للقمر هاڻي سجدا سج جا نه باهه جا نه بتن جا نه پيرن فقيرن جا نه جهنڊي ڪنڊي جا نه سجدا ان رب جا ڪجو جنهن مان محمد کي پيدا ڪيو آهي. يار ڏاڍيان نه ٿا چئو سڀان زور سان او ڪنڊياري وارا ميلاد جو پيغام جهنڊي لڳائڻ ناهي ميلاد جو پيغام جلوس ڪڍڻ ناهي ميلاد جو پيغام حلوي جي ديڳ لاهڻ ناهي ميلاد جو پيغام لڏون ورهائڻ ناهي ميلاد جو پيغام ڪنڊياري کي جهنڊن سان سينگارڻ ناهي هلي آ توکي ديوبندي ٻڌائي ميلاد جو پيغام پنهنجي هٿن کي ظلم کان بچاء، ميلاد جو پيغام، پنهنجي اکين کي بي حيائيء کان بچاء، ميلاد جو پيغام، پنهنجي پيٽ کي حرام کان بچاء، ميلاد جو پيغام، پيرن کي نافرمانيء کان بچاء، ميلاد جو پيغام، زندگيء کي بدعت کان بچاء، خدا جو قسم، ميلاد جو پيغام، عقيدي کي شرڪ کان بچاء، ڄمڻ کان وٺي مرڻ تائين نبيء جو غلام ٿي. هي اک ٻوٽي ڏي حوض ڪوثر تي محمد تنهنجي انتظار ۾ بيٺو آهي. محمد. هي مولود نعرو ڀلو آ مولويء کي رسيس ملي ٿي وڃي. ڪارڊ به الائي ڪهڙو پيل اٿس. اهو ته مون کي وٺي ڏيو هزار ڏهاڙي ڏيندومانس. ست جو سوها. متان سمجهي ته شرڪ جي روپ ۾ ايندي ديوبندي مقابلو ڪندا، بدعت جي روپ ۾ ايندي ديوبندي مقابلو ڪندا، ختم نبوت جو انڪار ڪندي ديوبندي مقابلو ڪندا، صحابه تي تبرو ڪندي ديوبندي مقابلو ڪندا، مدرسن جي خلاف سازش ڪندي هي جمعيت جا جوڌا تنهنجو رستو روڪيندا، رب اسان کي پيدا ئي ان جي ڪري ڪيو، قيامت تڪ محمد جي قرآن تي چوڪي ڏيندا. نعري تڪبير نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه شان اهل بيت سر بڪف سر بلند سر بڪف سر بلند نعري تڪبير. هاڻي ته. پشاور ڪانفرنس کان پوء فوج به سمجهي وئي آ ته پاڪستان جي مسئلن مان ڪڍڻ وارو آهي ته مولانا فضل الرحمان آهي. يار ڏاڍا ڇو نه ٿا ڪيو سو بنگلاديش جا عالم، سائوٿ آفريڪا جا عالم، انڊيا جا عالم، پر وڏي ڳالهه ته ڪعبة الله جا امام. يار ڏاڍا ڇو نه ٿا چئو سبحان الله. اهو به ٺپو هڻي ويو ته حق واري جماعت ديوبندين جي اٿو جمعيت اٿو. ڏاڍا ڇو نه ٿا چئو سب. دلبر ديوبند عالم اڄ قرآن ٻڌائڻ آيا آهن. تڏهن ته سڄي دنيا اسان تي ڪاوڙيل آهي. قادياني چون ٿا اهي نه هجن. آمريڪا چئي ٿو اهي نه هجن، يهودي چون ٿا اهي نه هجن، ملنگ چون ٿا اهي نه هجن، هي مٺو پٽ طوطا. صدقي وڃان منهنجا ڏائڻ ٻچڙا. اهي نه هجن. رب ٿو چئي خبردار ديوبندي قيامت تائين هلندا. يار ڏاڍا نه ٿا چئو. ديوبندي ڏاڍا چئو سبحان الله. زور. چو ته مڙس ماڻهو آهن اهي. ڊڄڻي کان به ڊڄندو آ جا مڙس ماڻهو کان سڀ ڊڄا. واڻيو اچي هل بندوق. هاڻي بندوق ته آندئي ڦير ڪيئن ڪري. ٻئي کي جي مونکي جهلي بيهي ته مان ڦير ڪريان. ٻئي چيو ٽئين کي، ٽئين چيو نو ڄڻا هڪڙي کي جهلي بيٺا. هاڻي هوائي ڦير ٿو ڪري. ڊز ڊز جو ڪنهن جا نو ئي واڻيا ڪري. دلبر ديوبند عالم اڄ قرآن ٻڌائڻ آيا يار ڏاڍا نه ٿا چئو سبحان بلند آواز سان مٺو محمد ڄائو ڄمڻ شرط سر سجدي ۾ آڱر جو اشارو مٿي هو. اي ميلاد جو پيغام جلوس ڪڍڻ ناهي. شادين ۾ مايون نچن، ميلن ۾ کدڙا نچن. ربيع الاول ۾ ملا چنچيء جي ٽائر جيڏا پٽڪا ڌي ٻڪڙي ٻڪڙي. نبي ڊانس ڪرائڻ آيو اسان کي. خدا جو خوف ڪيو. اڳ ۾ اڳلي 12 ربيع الاول مان حيدرآباد هوس. جلوس پيو اچي انهن جو. هڪڙو عيسائي ڪرسچن پنهنجي ڪار ۾ پيو اچي منهنجي گاڏيء کي هٿ ڏنائين. مان لٿس. بولا آپ مولوي صاحب هي؟ مين ني ڪها مولوي صاحب. چي آپ ڪا دين اسلام هي؟ مين ني ڪها ها. چي آپ ڪي دين ڪي باري ۾ مين ايڪ سوال پوڇ سڪتا هون؟ بلڪل پوڇ سڪتي هو. تن جو جلوس ڏسي نچڻ وارا، ڏاڙهين وارا، پٽڪن وارا، محراب ۾ بيهڻ وارا، مصلن تي ته اهو عيسائي ڪرسچن مون کي ڇا پيو چئي هن جو جلوس چي ڪيا آپ ڪا نبي امت ڪو ڊانس سکاني آيا ٿا. توهان دنيا کي ڪهڙو پيغام پيا ڏيو ناچ ڪري. اسان جو نبي امت کي الله جو در ڏيکارڻ آيو آهي. ڄمڻ سان سر سجدي ۾ آڱر جو اشارو مٿي ڇا پيو چئي؟ لا تسجدوا للشمس ولا للقمر. هاڻي سجدا سج جا نه، باهه جا نه، بتن جا نه، ان رب جا ڪجو جنهن مان محمد کي به پيدا ڪيو آهي. يار ڏاڍا نه ٿا چئو. زور سان بلند آواز سان آهي رب جي سڃاڻ. قرآن جو پهريون سبق الحمدلله رب العالمين پنهنجا پالي، پراوا پالي، سڄڻ پالي، دشمن پالي، مسلمان ته پالي پيو پر ڪنڊياري جا واڻيا به پالي پيو. مٺائي ٿو چئي ڏمرجي ته به ڏي، ڏمرجي ته به ڏي، جي پرچي ته پاٽ ڀري ڏي. قرآن جو پهريون سبق الله جي سڃاڻ آ. حضور جو امت کي پهريون سبق الله جي سڃاڻ آ. سڄڻ مڪي مان نڪتا، 11 مشرڪ آيا، 11 حضور کي چئون، جنهن رب جي دعوت ڏيڻ آيو آ، ان جو تعارف ته ڪراء. اهو هڪڙو آ يا ٻه؟ ان جو ابو ڪهڙو؟ ان جي اما ڪهڙي؟ ان جا چاچا ماما؟ ان جي برادر؟ حضور ڪوئي جواب نه ڏنو، رب قرآن نازل ڪيو. يار ڏاڍا نه ٿا چئو. الله قرآن رب سهڻا منهنجي باري ۾ ٿا پڇن چوين قل هو الله احد محمد جو الله اڪيلو آهي الله. ٻئي هٿ بلند ڪري چئو الله زور سان چئو الله الله اڪيلو حضور سان به ان تي جهيڙو ديوبندين سان به ان تي جهيڙو آ. مڪي جا مشرڪ الله کي مڃيندا ها. پڇبو نه، آسمان ڪنهن پيدا ڪيو؟ چوندا الله. زمين ڪنهن پيدا ڪئي؟ چوندا الله. مينهن ڪير ٿو وسائي؟ چوندا الله. جبل ڪنهن پيدا ڪيا؟ چوندا الله. ڌيئون پٽ ڪير ٿو ڏي؟ چوندا الله. مڪي جا مشرڪ ائين چوندا، پر ڪنڊياري جو مشرڪ ان کي ماريو ويٺو. پٽ ڪنهن ڏنو آ؟ قلندر ڏنو آ. ويهڙي. رب کي مڃين پيا پر حضور سان جهيڙو ڇا تي هو ته اڪيلو ڪونهي هي 360 گڏ اٿس جهيڙو ان تي هو. قرآن ۾ لکيا ڇا پيا چون؟ چون پيا اجعل الالهة اله واحدا هڪڙي جي دعوت ڏيڻ آيو آهيان هي 360 ڪاڏي وڃن؟ ڪنڊياري وارا حضور ڇا چيو ٻڌ ڇا؟ چي مان کي موڪليو به هڪڙي آ، مان محمد دعوت به هڪڙي رب جي ڏيان. يار ڏاڍا چور ڏاڍو سڀ بلند. اڄوڪو مشرڪ به ائين چئي ٿو الله کي مڃان ٿو پر اڪيلو ڪونهي. ساڳي بيماري کڻي ٿو. سائين جڏهن حرم ۾ آيا دعا پيا ڪن يا الله يا رحمان يا الله يا رحمان اچانڪ ابو جهل آيو چي اسان کي ته چئو هڪڙي کي سڏيو پاڻ ٻه ٻه نالا پيو وٺي الله حضور ڪوئي جواب نه ڏنو رب قرآن نه سهڻا منهنجي باري ۾ شڪ ٿا ڪن چوين قل ادعو الله او ادعو الرحمان ايما تدعو فله الاسماء الحسنی چوين الله به اهو ئي آ، رحمان به اهو ئي آ، رحيم به اهو ئي آ، مالڪ به اهو ئي آ، ستار به اهو ئي آ، فله الاسماء الحسنی سڀئي سهڻا نالا جيڪو نالو وٺي سڏيندؤ جيء جيء ڪري جواب ڏيندو. پنهنجي رب کي سڃاڻو. مڃين واڻيا به اٿا الله کي، ڀيل به مڃين ٿا، باگڙي به مڃين ٿا، پر سڃاڻن ڪونه ٿا. مڃين اٿا سڃاڻن ڪونه ٿا. اسان مڃون به اٿا، سڃاڻون به اٿا، ڇو جو اسان وٽ رب جو قرآن موجود آهي. يعني قرآن جا عاشق ته ڏاڍيان جو سڀاء. قرآن ۾ الله جي سڃاڻ اٿو. سڄو قرآن نه ٿا پڙهو نه. ٽي قرآن جون جايون ضرور پڙهندا ڪيو. ٽي گهڻيون بابا؟ سڀئي ڳالهايو ته مان ٽي جايون ٻڌايان. گهڻيون؟ ٽي. هڪ الحمد شريف، ٻيو آيت الڪرسي. اها به سڄي ائين نه ته رڳو زرداري وانگر ڪرسي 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 ڪرسي. ان آيت الڪرسي ۾ رب 10 دليل ڏنا آهن پنهنجي رب هجڻ جا. ڏاڍا ڳالهايو. گهڻا دليل ڏنا اٿئي؟ 10. ۽ حضور فرمايو، مهينن جو سردار رمضان، ڏينهن جو سردار جمعو، راتن جي سردار شب قدر، شهيدن جو سردار منهنجو چاچو امير حمزو، جنتي عورتن جي سردار منهنجي نياڻي فاطمه، جنتي نوجوانن جا سردار حسن ۽ حسين، ملائڪن جو سردار جبريل امين، ڪتابن جو سردار قرآن پاڪ، نبين جو سردار مان محمد آهيان، پر قرآن جي 6660 آيتن جي سردار آيت الڪرسي آهي. يار ڏاڍا نه ٿا چئو. حضور ٿو فرمائي جيڪو فرض نماز کان پوء آيت الڪرسي پڙهي پنهنجي جاء تي ويٺو رهي نه ڳالهائي فرض پڙهي آيت الڪرسي پڙهي حضور ٿو فرمائي لم يمنعه من دخول الجنه الا الموت مرندو ويندو آيت الڪرسي جي صدقي رب قبر کي جنت جو باغ بڻائي. زور سان آيت الڪرسي جي شروعات ڪيئن آ؟ شروعات هيء اٿس، الله. رب جو ذاتي نالو اٿو الله، باقي سڀ صفاتي نالا اٿو. شروعات ئي اها اٿس، الله. چئو سڀئي اهو لفظ ڏاڍيان چئو زور سان. ان لفظ ۾ ايڏو ڪرنٽ آ ڪنڊياري وارا جو 11,000 بجليء ۾ به ايڏو ڪرنٽ ناهي. حضور سائين وڻ جي هيٺان آرامي پيا. هڪڙو يهودي آيو، ان جو نالو غورث هو، غورث. سائين جن جي تلوار ٽنگي پئي. تلوار لاٿائين، حضور کي سجاڳ ڪيائين. بيٺو آ تلوار، سائين جن ويٺا، هي بيٺو آ، تلوار هٿ ۾. حضور کي چيائين، من يعصم مني، ڪير بچائيندو؟ توهان ويٺا آهيو، مان بيٺو آهيان، تلوار منهنجي هٿ ۾. حضور تلوار جي هيٺان فرمايو، مان کي الله بچائيندو. يار ڪير بچائيندو؟ ٻئي هٿ ته بلند ڪري چئو، ڪير؟ ڪير؟ زور سان. هي اسان جا پوڙها وري ڇا چوندا، ادا مارڻ واري کان بچائڻ وارو ويجهو آ. وهڙي آ چاچا تنهنجي ناسن تان صدقي وڃان. معنيٰ مارڻ وارو الڳ آ، بچائڻ وارو الڳ آ. قرآن ڇا ٿو چئي؟ قرآن ٿو چئي، وَأَنَّهُ أَمَاتَ وَأَحْيَا، مارڻ وارو به اهو ئي آ ته جيارڻ وارو به اهو ئي آهي. ڪاڏيان نه ٿا چئو سبحان الله. اسان جو ڊاڪٽر صاحب هن نومبر ۾ شهيد ٿيو. 29 نومبر تي، 21 نومبر تي مون سان گڏ هو نواب شاهه، لاڙڪاڻي ۾، نواب شاهه ۾ عاقل راء ۾ جلسو، حڪيم عبدالله جي اتي جڳهه مٿي ماني پيا کائون، مان ڊاڪٽر صاحب کي چيو سائين پنج دفعا تان تي قاتلانه حملو ٿيو آ، يا ته رات جو سفر نه ڪر يا پنهنجي سيڪيورٽي وڌاء، خدا کي ان ڳالهه جا سئو ماڻهو شاهد آهن جيڪي مانيء تي ها هي ديوبنديء جو جواب پچان. جرنيل جو جواب پچان، حقانيء جي پٽ جو جواب هي، چي اسد الله! مشرڪن جي هٿ ۾ مک مارڻ به ڪونهي، منهنجي رب جي هٿ ۾ آ، موت حياتي رب جي هٿ ۾ آ، خالد کي جان پياري ناهي، محمد جو دين پيارو آ. متان سمجهو ته ڊاڪٽر جي شهادت کان پوء جمعيت مايوس آ، جماعت مايوس آ، ديوبندي مايوس آهن، فضل الرحمان جا ڪارڪن مايوس آهن، نه، مان پنهنجي بزرگن جي موجودگيء ۾ سائين عبدالعلي ضلعي جو جنرل سيڪريٽري موجودگيء ۾ ٿو چوان، اسان ڊاڪٽر جي جنازي ۾ واعدو ڪيو ته او قائد شهيد تو وانگر رت جي آخري قطري تائين دين جي دشمنن سان جنگ جاري رکنداسين. ڪهڙا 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 مجاهد اهو زنگ ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ. نعري تڪبير شهيد جي دشمنن تي شهيد جي قاتلن تي نعري تڪبير. مان چوندو آهيان اسان جمعيت وارن سان ٻن ڳالهين ۾ ڪير ڪونه پڄندو. ڳالهيون ڳالهيون. هڪ اسان جا جنازا وڏا. ٻيو اسان جا جلسا وڏا. سيد قاسمي رحمة الله عليه جو جنازو ڊاڪٽر صاحب جي جنازي ۾ ته 9,40,000 ماڻهو وري ڪلهه هڪڙي ديوبندين جي هيري جو جنازو ٿيو. الله سائين عبدالعليم پاڻ روڊ رستا بلاڪ ٿي ويا. چار ڪلوميٽر پري مين رستو اهو رستو بلاڪ ٿي ايڏي رش جنازي سي محمد يعقوب سومراڻي وارا رحمت حڪمرانيو اڪثريت جا فيصلا اليڪشن ۾ نه ٿيندا اڪثريت جا فيصلا جنازا ڪندا. اليڪشن ۾ ته سڀ توهان جا غلام وڏيرن جا نوڪر. امام احمد بن حنبل رحمة الله عليه بادشاهه سان ٽڪر ٿي پيو قرآن جي مسئلي. امام صاحب چيو قرآن الله جي صفت آ، هو چئي نه قرآن الله جي مخلوق آ. وڏو مقابلو. پوء بادشاهه ڇا چيس؟ چي هي فوج، هي پوليس، هي خلق مون سان گڏ آ، تون اڪيلو آ. هي هي امام احمد بن حنبل جيڪو بادشاهه جي عدالت ۾ جواب، چي بادشاهه! اهو فيصلو اڄ نه ٿيندو ته عوام توسان گڏ آ يا مون سان گڏ آ، اهو فيصلو ان ڏينهن ٿيندو جنهن ڏينهن احمد جو جنازو کڄندو. جڏهن عاشق قرآن امام احمد بن حنبل جو جنازو نڪتو، لکين ماڻهو جنازي جي جلوس ۾ ها، 4000 عيسائي جنازي جو جلوس ڏسي محمد جو ڪلمو پڙهي مسلمان ٿيا. يار ٻئي هٿ بلند ڪريو صلات ٻئي هٿ ٻئي هٿ. اڪثريت جا فيصلا جنازا ڪندا. اڪثريت جي فيصلو اليڪشن ڪندي آ ڇا؟ اليڪشن ۾ ته اسان جا پوڙها مڙن ئي نٿا. سمجهائي سمجهائي به اڙي ڪو عالم سڳورو بيٺو آ ستائين سال ۾ نه نه مار. 40 سال ٿيا آهن اڃا ڀٽي جو قرض نٿو لهي. ڀٽي جو قرض منظور وساڻ تي ڪونهي، ابرار شاهه تي ڪونهي، قائم علي شاهه تي ڪونهي. هي جيڪو الاهڻو ڇولا پيو کپائي اهو ڀٽي جو قرض. گهڻن ئي جا قرض لاٿا اٿو هاڻي ڊاڪٽر جو قرض لاهڻو آهي. يار ڏاڏيا نٿا چئو سبحان الله بلند آواز سان اور آواز سي اڪثريت جا فيصلا جنازا ڪندا. اسان جا جنازا به وڏا ته وري اسان جا جلسا به وڏا. خدا جو قسم. سکر واري اسلام زنده باد ڪانفرنس ڪراچيء واري ڪري ته ڏيکاري عمران اهڙو جلسو وٺيو ڇوريون ڍيٻ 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 ويهه هيترا کدڙا. مان چوان ٿو جيڪڏهن شيطان کي اصلي شڪل ۾ ڏسڻو اٿو نه عمران خان کي ڏسي کنيو بيلچي جهڙو ٻوٿ مين فضل الرحمان ڪي وجود ڪو ختم ڪر دون گا تو ڪير ٿيندو تو آمريڪا جو چمچو فضل الرحمان قيامت تڪ مسلمانن جو هيرو جو ته ڪنهن چيو عمران زنده باد، ڪنهن چيو زرداري زنده باد، ڪنهن چيو نواز شريف زنده باد آهي پر هڪڙو مرد قلندر مولانا فضل الرحمان ڪڏهن ڪراچيء ۾، ڪڏهن پشاور ۾، ڪڏهن لاهور ۾، ڪڏهن سکر ۾ لکين مسلمان گڏ ڪري آمريڪا ڪتي کي پيو چئي خبردار فضل الرحمان جو نعرو، فضل الرحمان جي ڪارڪنن جو نعرو اهو آ قيامت تڪ محمد جو اسلام زنده باد آهي. ٻئي هٿ بلند ڪري چئو اسلام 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 اسلام. اسلام ۾ عزت آ. اسان جو جلسو شروع ٿئي تلاوت سان، عمران جو جلسو شروع ٿئي ڇورين جي ڊانس سان. ويهڙي. هاڻي ته وري اسان جا سنڌي سڳورا به ڊسمبر ۾ ثقافت جو ڏهاڙو ملهائيندا. اجرڪ ٽوپيون ڪلهن ۾ ڇورا به روڊن تي ڇوريون به روڊن تي ڏيبڪ ڏيبڪ ڏيبڪ. اسان جا وڏا ناچو ها. علي قاضي هن امت کي غلط لائين تي نه لڳاء. خدا جو قسم نچڻ سنڌين جي ثقافت ناهي. اسان اجرڪ ٽوپيء جي خلاف نه آهيون. ڀلي اجرڪ، مان ته چئلينج ڪئي لاڙڪاڻي ۾، مون چيو سڄي سنڌ جون ٽوپيون ڏسو پر سنڌين جي ٽوپيء ۾ مسجد جو محراب ٺهيل آهي. ڏاڏيا نه ٿا چئو سدا. چاچو پايون ويٺو اٿئي. ڪنهن جي به ٽوپيء ۾ مسجد جو محراب ڪونهي، سنڌين جي ٽوپيء ۾ مسجد جو محراب ٺهيل آهي. جو منهنجي اما، منهنجي ڀيڻ، منهنجي نياڻيء جڏهن اها ٽوپي ٺاهي نه ته ان ۾ سجدي جي جاء ڇڏيائين ته منهنجو ٻچو نماز تي ويندو. آهي اسان جي ثقافت ڏاڙهي آ، پٽڪو آ، مسجد آ. توهان نياڻيون نچائي پيغام پيا ڏيو. استاد العلماء سرتاج العلماء سيد منظور احمد صاحب به پهچي چڪا آهن. سڀ چئو سبحان الله. شام جي آخري پهر تائين عالمن جي آمد رهندي. ويهندؤ يا ڀڄي ويندؤ؟ مان ڏسڻ ٿو چاهيان ڪهڙا ڪهڙا مجاهد اهو ڏسان جيڪي منهنجو واعظ ٻڌي ڀڄي ويندؤ. قيمتي بيان ته بزرگن جا آهن. ننگ نچائڻ اسان سنڌين جي ثقافت ناهي خدا جي. اسان جي سنڌ جي ته ڪتابن ۾ لکيل آ سنڌي قوم ايڏي غيرتمند قوم آ جيڪڏهن ان جي ڳوٺ ۾ ڪو مٿي اگهاڙو ايندو ته ڳوٺ جا وڏيرا ان کي لوفر قرار ڏئي ڳوٺ مان ڪڍندا. جاتو سنڌين جون نياڻيون پاڻي ڀرين جنهن تڙ تان اتي ڪو مٿي اگهاڙو اچي ته ان کي چوندا لوفر آهي ته اسان جا ننگ پاڻي ٿا ڀرين نه ايندو ڪر. جنهن قوم جا مرد مٿو اگهاڙو نه ڪن ان قوم جي نياڻين کي روڊن تي ناچ پيا ڪرايو. او علي قاضي نياڻيون نچائڻ انگريز جي ثقافت آ، يهوديء جي آ، مسلمان جي ڪانهي، تهذيب نه گهرجي ٻي ڪائي، آ تهذيب مديني واري جي. يار ڏاڏيان ڇو نه ٿا چئو سبحان زور سان تهذيب نه گهرجي ٻي ڪائي، آ تهذيب مديني واري جي، ڇو ڀٽڪين ٿو گمراهه نه ٿي وٺ راهه محمد پياري جي. حاتم طائيء جي نياڻي آ گرفتار ٿي پئي آ، مٿو اگهاڙو آ، صحابه وٺيو پيا اچن. الله اي سائين جن پنهنجو چهرو مبارڪ ڦيرائي ڇڏيو، مٿي اگهاڙي نياڻي نه پيا ڏسن. ۽ اسان جي ڇل نه چنچي ۾ ڪاري برقعي تي نظر پئي پوء ڄٽ جو ڪنڌ پيو ڀڄي. اڙي ڪمند جي ٽرالي ٿي اچي ته منڍي نه ڀڃئي. ديدار بازي الله الهاشمي. ويهڙي پوء چئو نه پڻهين کي ته ڪا ٻه منهين بلا هڻي تنهنجي ڳچيء ۾. شاديون ڪيو شاديون نه ته سيارو ڪراچي ٽپي آيو اٿو. شادي اڌ دين آ اڌ. حضور ٿو فرمائي اذا تزوج العبد فقد استڪمل نصف الدين. ابو ذر، لبيڪ يا رسول الله، هي منهنجي چادر کڻ نياڻيء جو مٿو ته ڍڪي آ. يار ڏاڏيان نه ٿا چئو. هي محمد جي سيرت پيو ٻڌايان ڏاڏيان ٿا چئو. هي چادر کڻ نياڻيء جو مٿو، يا رسول الله ڪافرن جي نياڻي آ، ويڙهائي آ، گرفتار ٿي پئي آ، مٿو ٿا ڍڪرايو. او عبيد الرحمان جي جلدي ۾ اچڻ وارا، حضور جو جواب ٻڌ. فرمايا نياڻي نياڻي آ، ڪافر جي هجي چاهي مسلمان جي هجي. اسان جو نبي ڪافرن جي نياڻين جا مٿا ڍڪائي اسان علي قاضيء جي چوڻ تي پنهنجي نياڻين جا مٿا اگهاڙا ڪيا. تهذيب نه گهرجي ٻي ڪائي، آ تهذيب مديني واري جي، ڇو ڀٽڪين ٿو گمراهه نه ٿي وٺ راهه محمد پيا. مان اجرڪ ٽوپيء جي خلاف نه آهيان. متان منهنجي ڳالهه کي سڀاڻي ابتو رنگ ڏي ميڊيا. نه اسان چئون ٿا نياڻيون نه نچايو. ثقافت ڀلي ملهايو، سنڌ سان اسان کي به محبت آ. اسان جو ڊاڪٽر صاحب هئي هئي الله ان جي درجات کي بلند ڪري. خدا هو ته ڪنهن تقرير نه هئي جنهن ۾ سنڌ جي ڳالهه نه ڪئي. ٻڌو سنڌ جا ويريو! اسان دين جي دشمنن سان به لڙنداسين، سنڌ امڙ جي دشمنن سان به لڙنداسين، جيڪو سوچي آيا آهن ته اسان سنڌ کي سيڪيولر بڻائينداسين، اهي ٻڌي ڇڏيو، جمعيت جي ڪارڪنن ته اهو ڪيو آهي ته هي سنڌ باب الاسلام آهي، انشاء الله عالمن جي قيادت ۾ هن سنڌ کي هڪ دفعو وري باب الاسلام بڻائي ڏيکارينداسين. ڪهڙا مجاهد اهو عزم کڻي آيا آهيو؟ ٻئي هٿ تي بلند ڪري چئو مان. مان چيو اسان جمعيت وارن سان ٻن ڳالهين ۾ ڪير نه پڄندو. ٻه، هڪ اسان جا جنازا وڏا. ٻيو اسان جا جلسا وڏا. پشاور واري جلسي ته رڪارڊ ئي ٽوڙي ڇڏي. ڏاڏيان نه ٿا چئو سبحان الله. ۽ هاڻي وري اچي پيو 26 نومبر تي لاڙڪاڻي ۾ سڀ ته چئو 26 نومبر اٿو به آچر جو ڏينهن جي اڄ آچر آ نه ٻڌو ماستر دا. هلا ها پر اسڪول آ. موڪل آ موڪل آ. ۽ وري قائد جمعيت مولانا فضل الرحمان پيو اچي. ڏاڍيان ٿا چئو سبحان الله. ۽ جلسو به اتي آ جاٿي ڊاڪٽر صاحب جو جنازو ٿيو. انهي جاء نوشهري ضلعي مان تعلقي ڪنڊياري مان گاڏيون، ويگنون، بسون، موٽر سائيڪلون، جمعيت جا جهنڊا، نعرا سائين عبدالعليم جي قيادت ۾ نعرا هڻي قافلا اتي پهچندا، اتي ٻه وچن وٺنداسين، هڪ ته ڊاڪٽر جي قاتلن کي ڦاسيء تي لٽڪايو. زرداريء جو پٽ ٿو چئي، مان راشد جو مقابلو ڪندس. تون ٿيندو ڪير آ؟ تون پهريون ماڻهي جا قاتل ته ڳولهه. توکان ڪروڙ دفعا وڌيڪ اسان جو راشد غيرتمند پيء جو غيرتمند پٽ آ، جنهن ڪراچيء ۾ ڌرڻا هڻي سي ايم هائوس جو گهيراء ڪري پنهنجي بابي جا قاتل سکر جي سنٽ جيل ۾ پهچرا. انشاء الله انهن شاهين ڪتن کي ڦاسيء تي لٽڪائي ڏيکارينداسين. ڪهڙا مجاهد عالمن جا تعاون ڪن. ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ. نعره تڪبير اسلام اسلام آڻينداسين آڻينداسين انقلاب آڻينداسين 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 نعره تڪبير. مدرسا بند ڪيو ملان دهشتگردن تنهنجي پيء جو ملڪ آ. ڊاڪٽر صاحب شهيد ٿيو، 9 لک ماڻهو لاڙڪاڻي ۾ گڏ ها، پر هڪڙي موٽر سائيڪل جو انڊيڪيٽر به ڪونه ٽٽو. هڪڙي دڪان جو اسان کي ٿو چئي مولا دهشتگرد ۽ محترمه شهيد ٿي، شهيد ٿي وئي الائي مري وئي مون کي خبر ڪونهي. پيٽرول پمپن کي باهيون، مارڪيٽن کي باهيون. اسان جي ڀيٽشاهه ۾ پيپلن ٿاڻي تي حملو ڪيو، پوليس وارا بئنچ هيٺان لڪي ويا. اهي به ڏاڍا موسم اسان جي لاء. جلسو ٿو ٿئي، ملا لائونڊ بند ڪيو، اچو ڪنڊياري تنهنجو سوٽ ته ست ٽڪر ڪيان. خبردار! جو انشاء الله ان جلسي ۾ شرڪت ڪندا. ڪهڙا مجاهد نڪرندا ٻئي هٿ بلند ڪري. هي بيٺو اٿو لاڙڪاڻو هي ناس ٿي کٽي ته به ڀڳا بيٺا آهيو. اسان ڏي ته عمر ڪوٽ مان، ٿرپارڪر مان، ميرپور خاص مان. ٽو جو مونکي دوست فون ڪئي سائين ميرپور مان ٽوٽل بسيون لاڙڪاڻي لاء بڪ ٿي چڪيون آهن يار ڏاڍا نه ٿا ڇو ڇو ته تيرهين نومبر تي ڀائو راشد ٿرپارڪر تيرهين نومبر تي چيليار ۾ ڀائو جو جلسو اتان جي دوستن جي رپورٽ آ ته شاهه محمود قريشي جي جلسي ۾ به ايڏي خلق نه آئي جيڏي راشد جي جلسي ۾ خلق آئي. ٿر وارا جن وٽ اٽو کائڻ لاء ڪونهي ڪو. اهي بسيون ڪيون ويٺا. هي ڪنجاري ويٺو پوء وڃان نه وڃان ڇا ٿيندو ڪجهه ڪونه ٿيندو. جمعيت جو قافلو امن پسندن جو قافلو آ. اسان تي دهشتگرديء جو الزام نه لڳاء. اسان جو نبي، اسان جا ڪافي بزرگ اچي ويا آهن، مان وڌيڪ ڳالهائڻ مناسب نه ٿو سمجهان. اسان جو نبي ٻه ڳالهيون سمجهائڻ آيو، هڪ ته غيرن جي غلاميء کان نڪرو، ٻيو پاڻ کي شرڪ کان بچايو. ڪلاڪن جا ڪلاڪ شرڪ جي وائي ٻڌندا، وري سائين عبدالعليم شرڪ ڇا کي چئبو آ؟ شرڪ کي سڱ هوندا هيڏا هيڏا. الله به الله پر سائين ۾ گهٽ ڪونهي ڪو شرڪ آ. ڀٽائي ٿو چئي پنيا. ڀٽائيء جي ٻوليء ۾ سمجهائي ڪنڊياري وارا قرآن ته نه ٿو سمجهي نه. لطيف ٿو چئي پنيا در نه پن اڙي متان پنندي پوري نه پوئي اهو در پن جيڪو ڏئي نه پچائي. ڏاڏا نه ٿا چئو زور سان جيڪي الله جو در ڇڏي ويا پراون درن تي ويا درگاهن تي وڃي ڪريا انهن کي لطيف ڇا ٿو چئي ڀٽائي ٿو چئي ڇڏي در داتا جو تون ستن سڏ ڪرين. سنڌي آ سنڌي سمجهو ٿا يا سائين کان ترجمو ڪرايان. ڀٽائي ٿو چئي ڇڏي در داتا جو تون ستن قبرن وارا قبر وارا. هاڻي ڀٽيا جو ميلو ٿيو، منهنجا مهمان آيا، چيائين هلو ڀٽائيء تي ڪل پڙهون، مون چيو هلو، وياسون ته هو ڪراڙي جهول ڪريون بيٺي، لطيف پٽ ڏي! مون سان هڪڙو پوڙهو گڏ هو، ان وري ان ڪراڙيء جي ڀرسان بيهي ڇا چيائين، لطيف ڏند ڏي! مائيء کي پٽ ڪونه هو، پوڙهي کي ڏند ڪونه هو. مائيء گهوري ان پوڙهي ڏي نهاري. چي ملا، لطيف ڏند ٺاهي ٿو ڇا؟ چي ڏند نه ٿو ٺاهي باقي ڇورن جي فيڪٽري هنئي اٿئي ڇا؟ خبردار! مشرڪن وٽ ٻه شيون نه هونديون اٿو، هڪ علم نه هوندو آهي. ڇو ته مشرڪ الله جو دشمن آ. رب پنهنجي دشمن کي علم نه ڏيندو آ، ڇو ته علم رب جي صفت آ. هڪ. ٻيو، مشرڪ وٽ عقل نه هوندو آ. تڏهن ته قبر کي، ڪتي کي، کوڙيو به پاڻ تي، رسا به ٻڌئي پاڻ تي. عقل ڪونهي. حيدري اسان آهيون، علي جو سڄو سامان اسان وٽ آهي. هاڻي هيئن ڏاڍيان چئو، چئو علي علي آ. زور سان چئو، چئو علي، چئو علي، علي علي آ، حق جو ولي آ. اسان جمعيت وارن جو نعرو اهو آ، امت ساري غلام آ، علي اسان جو امام آهي. علي مرد قلندر آ. منهنجو پاڪ حسين ٿو فرمائي، مان ڪائنات ۾ قدم رکيو، ٽي شيون ڏٺم، ابي عليء کي نماز پڙهندي، ناني نبيء کي سجدا ڪندي، امان سانئڻ کي مصلي تي مولا جو قرآن پڙهندي. ڪيا جلوه ڪربلا ۾، سهڻي حسين کي بچپن ۾ قرآن، لوليء ۾ قرآن، جهوليء ۾ قرآن، تڃ تي قرآن، تڏهن ته قرآن سان ڪيڏي وفا ڪئي، ڪربلا ۾ علي اصغر قربان، گهوٽ قاسم قربان، عباس جا بازو ڪٽجي ويا، 72 ساٿي ڪٺا پيا، چئي ٿو شمرا! مان کي ٻچا پيارا ناهن، حسين کي رب جو قرآن پيارو. ڪيا جلوه ڪربلا ۾، دکايا حسين ني، سجدي ۾ جا ڪي سر ڪٽايا حسين، نيزي پي سر ٿا. ڏهين محرم جي سڄي رات منهنجو سهڻو حسين مصلي تي آ. نماز پڙهي، قرآن پڙهي، ذڪر ڪري، ڀيڻ امان زينب آئي، ادا حسين اڄ سڄي رات ستو ناهي؟ چي اڄ عبادت جي رات آ، سڀاڻي شهادت جو ڏينهن. او منهنجي ڀيڻ زينب، سڀاڻي منهنجو ڌڙ ڪربل ۾ هوندو، سر نيزي تي هوندو، علي جي اولاد نيزي تي به رب جو قرآن پڙهه. نيزي پي سر ٿا، زبان پر ٿي آيتين قرآن اس طرح سنايا حسين ني ناني ڪي دين پر هر چيز واردي ڪش بي نه ابي با بچايا حسين ني خود ڪو تو هڪ بوند پاني نه مل سڪا ڪربلا ڪو خون پلايا حسين ني. ڪونين ۾ بلند هي رتبه حسين ڪا فرش زمين سي عرش تڪ هي چرچا حسين ڪا. هاڻي هيئن چئو، تنهنجو حسين منهنجو حسين چئو واه حسين واه حسين تنهنجو حسين منهنجو حسين زور سان تنهنجو حسين منهنجو حسين تنهنجو حسين منهنجو حسين ڪربلا جو شاهه حسين. ڪربلا جو شاهه حسين. منهنجي پاڪ حسين ڪربلا ۾ پنج ڪم ڪيا پنج. پنج ڪم ڪري پڪو حسيني آ نه ته گاسليٽي آ. سهڻي حسين ڪربلا ۾ قرآن پڙهيو، ڪربلا ۾ نماز پڙهي، ڪربلا ۾ صبر ڪيو، ڪربلا ۾ نائين ڏهين جو روزو رکيو، ڪربلا ۾ ڪنڌ ڪپائين پر ظالمن جي آڏو جهڪائين نه. حيدري آهيون ئي اسان، ڇو ته قرآن اسان وٽ آ. علي قاري هو، قرآن اسان وٽ آ. علي حاجي هو، ڪعبو اسان وٽ آ. علي نمازي هو، مسجد اسان وٽ آ. سامان اسان وٽ آ، حيدري تون آ، وه ري وه. هي ڪڪڙ ويڙهائي، ڪتا ويڙهائي، شراب پي، ميلا ڪرائي، کدڙا نچائي، ڪنا ڪم ڪري ته به حيدري آ، مان قرآن پڙهان ته به حيدري ڪونهيان. ايڏي الٽي گنگا نه وهاء. پوء توهان ڪنڊياري وارا پاڻ ته پهاڪا ڏيندا آهيو، انڌير ننگري، انڌير ننگري. هتان اهو پهاڪو ڏنو آ. لطيف ٿو چئي، گدڙ چڙهيو گهوڙي تي. گدڙ چڙهيو گهوڙي تي، لومڙ لوڏي ٻانهن. اڙي ڪنهن کي ڏيان دانهن، عدالتي ثبوت. حيدري آ ته قرآن پڙهه، نماز پڙهه. اسان عليء جا نوڪر هون، خدا جو قسم. علي حق جو امام آ، عليء جي اولاد جا نوڪر. عليء جي اولاد کي جيڪي ڀائن گهٽ، پاڙون تن پليتن جون، تون پروردگار پٽ، خفو ۽ خفت لهندن ڪان لطيف جي. اي الله کي سڃاڻو، مان ٻانهون ٿو ٻڌان، شرڪ نه ڪيو. ڀٽائي ٿو چئي ڇڏي ڪر داتا جو، تون ستن سڏ ڪرين، اڙي ٻڏي ڇو نه مرين جو پني پيو پينارين کان. سيد ٿو چئي پڙهيو پڙهي جا سبق ۾ سور جو، ميم رکجانء من ۾ پر الف تنهن اڳيان. ڀٽائي ڀٽائي مشرڪ کي ٿو چئي، چئي ٿو محمد سان محبت ضروري آ پر پهريون نمبر الله جو آ. پهريون نمبر سڀئي ڳالهايو پهريون نمبر ڪلمي ۾ پهريون نمبر آذان ۾ پهريون نمبر تڪبير ۾ پهريون نمبر نماز ۾ پهريون نمبر قبر جي پڇاڻي ۾ پهريون نمبر ڪنهن جو؟ ڀٽائي ٿو چئي اول نانء الله جو هيئين منجهه هنجا. پائي پنهنجي ڳچيء ۾ ڏوهه ڏمر بخشا، ڪاوڙ، غصي، ڪوڙ کان پنهنجي جان بچاء، عشق عربيء ڄام سان رکي نينهن نڀاء، پر مٺو نانء محمد جو رڳ رڳ منجهه رچاء. مرشد جو عقل نه ٿيندو آ، تڏهن ته جبي کي، قبي کي، قبر کي، بنڪ کي. نبي سائين هڪڙو صحابي مسلمان ٿيو، زال اڃا ڪلمو نه پئي پڙهي، اسلام جو ابتدائي زمانو، پوء ان ڇا ڪيو، اٽي مان هڪڙو ننڍڙو بت گڏيء جيترو ٺاهي، اٽي ۾ رکي، ان کي پئي چميون ڏيندي، پئي سجدا ڪندي، پئي سيوا ڪندي. هڪڙي ڏينهن آيو جو ڪتو هو، بت جو هيٺ پيو، گڏيء جيترو اٽي جو ٺهيل هيٺ پيو، آيو جو ڪتو هنيس جو منڍيء ۾ چڪ. ته نبي سائين جو صحابي حضور جي ڪچهري مان اچي پيو، ڏٺائين مون واري زال جنهن کي پوڄيندي آ ان کي ته ڪتو منڍيء ۾ چڪ هنيو کڄ ته زال کي سڏي، هيڏانهن هيڏانهن جنهن کي تون پوڄيندي آ نه اهو ڏس ڪتو منڍيء ۾ چڪ هنيو کڄ. هاڻي زال ڇا ٿي چئي، مشرڪ وٽ عقل نه هوندو آ، زال ڇا ٿي چئي، چئي ڏس ڪتي جي وات ۾ پيو آ ته به رڙ نه ٿو ڪري. مشرڪ وٽ عقل جي کوٽ. اڄ وچن ڪيو ته پاڻ کي شرڪ کان بچايون، نبيء جا غلام ٿي زندگي گذاريون. ۽ اسان شرڪ ڪيون ڇو ٿا؟ ماين جي چوڻ تي. اهي سکا ۽ باسيون، حلوي جون پاٽيون، وٺ وٺان، بسيون، سيوهڻ تي جهنڊا، ڇو؟ ماين جي چوڻ تي. مايون سڌرن نه ملڪ سڌري. انقلاب آڻيو پنهنجي گهرن ۾. توهان توحيد جون ڳالهيون پڪيون ڪري وري گهرن ۾ وڃي ٻڌايو ته منهنجي اما، منهنجي ڀيڻ، منهنجي نياڻي شرڪ کان بچي پئي. توهان ئي دين نٿا سکو ته مايون ڪٿان سکنديون؟ هو ڌاڙي سان کنيو واڻي کي ٻه ٽي ڪندا ڪٺو ڪيو، چي ڪلمو ٻڌاء. واڻي چيو مان ڪيان واڻيو ڀلا توهان پڙهو ته پوء پويان مان به پڙهان. ڌاڙيلن جو ڀاڳ ٿي ڀلا جو اسان کي ئي ڪونه ٿو اچي. مايون به چون جو نه ڪو دين هنن کي. اڄ وچن ڪيو ته ٻچن کي قرآن پڙهائيندس. نياڻي هت بنات جو مدرسو مان ڏٺو آ خدا منهنجي ايڏي دل خوش ٿي. الله اهو پلاٽ وڪڙي امڙ ڀيڻ نياڻي ويچاري. هئي هئي. دعا ڪيو سائين محمد موسيٰ جي قبر کي الله جنت جو باغ بڻائي. الله بخشش جو معاملو فرمائي. بنات کي بنين جي مدرسي کي الله پاڪ ترقي نصيب فرمائي. سڀ ساٿي ويٺا هجو اسان جا ڪافي بزرگ آهن. شام تائين جلسو هلندو حافظن جي دستار بندي به ٿيندي. الله تعالي ايمان ۽ اخلاص واري زندگي نصيب فرمائي. آخر دعوانا ان الحمدلله رب العالمين.